سبسڪرائيب ڪريو معراج جان يوٽيوب چينل کي ۽ گهنٽي جي نشان تي ڪلڪ ڪريو جيئن هر اچڻ واري وڊيو جي نوٽيفڪيشن توهان کي ملي سڀ کان پهرين. چپ مايا او. الله ڄاڻي مون سان هن جي لڳي دل آ ڪريو ٿو ڪري ٻنهي پاسي جي محبت. ڪوئي نه ڪنهن جو هت قرضي ٿئي محبوب تنهنجي به مرضي ٿئي تون پيار ڪرين ته به اکين تي اظهار ڪرين ته به اکين تي تون دل جي بدلي دل وٺي واپار ڪرين ته به اکين تي. واه يار وڏي ڳالهه آ. تون پيار ڪرين ته به اکين تي اظهار ڪرين ته به اکين تي تون دل جي بدلي. ڪاري وڳي واري ڇوڪري دل کڻي وئي پوپري ڪاري وڳي واري ڇوڪري دل کڻي وئي پوپري پهريون ڀيرو جڳ ڏسڻ سان روح رلي ويو سڄڻ سان آئي هتي مهمان ٿي پر منهنجي وئي هوء جان ٿي وئي پل ۾. کل ته سهي هي منهنجو هيانء ٺري ڇڏ رساما ٺهي پئو قرب ڪري ڇا تي ناراض آن ڇا تي ناراض آن. ۽ لک منهنجي لاء گوشت وٺي آ، سو بس گهر ڪاسائي کان. سردار اهو، اهو. ڇا اهو؟ اهو گوشت لکبو ڪيئن؟ اڙي چنٽا، سڀ ڀاڄيون لکي وين، اهو گوشت لکڻ ڪونه ٿو اچي. لک، جيم زبر چ، ڪاف زبر ڪ، ڪر ڪارو منهن. ۽ هي نمبر چچي هي. بي شرم توکي شرم نٿو اچي پرائي نياڻين کي پيار جا پيغام ٿو ڏين تون ڳالهائين ڪٿان پيو. وات مان پيو ڳالهايان تون نڪ مان ڳالهائيندي آهين ڇا. منهنجو مطلب ته تون ڪهڙي ڳوٺ مان ٿو ڳالهائين. مشڪرن جي. ڪهتا هي گهسيٽ ڪي ليڪي جائي گا مجهي هندستان. انصاف ڪري گا ميرا. ڪس ڪي بل پي هان ڪس. چاچي او چاچي. ووٽ. ڪنهن کي ٿي ووٽ ڏين؟ پيپيء کي. ڪتي کي ڏي، گهوڙي کي ڏي، پر پيپيء کي نه ڏجان. ڇو ابا، ماڻي ڀڄائي ويو ڇا آصف؟ پيارو ڪبو نه اعتبارو ڪبو نه بي قدرو ڪڏهن يارو ڪبو نه اهو سبق ته سکياسي. ڀائي جان يي ميرا گڌا آپ ڪيا ڪر رهي هي ليڪي آپ لاٺي. آپ ڪا دماغ صحيح هي ميرا گاڙي گڌا هي. يي آپ ڪا گڌا هي؟ ها. ڀائي جان ايڪ هفتي سي غائب هي ميرا گڌا. ڀائي گڌا نهي هي گڌي هي. گڌي هي؟ ها. تو ڀائي جان جو ڀي هي يي. تو تم گڌا ڪهه رهي هو ميرا ڀائي. اڙي ڀائي جان ايڪ هفتي سي غائب هي اس ڪو ڍونڍ رها هون مين. تمهارا دماغ تو صحيح هي ميري ڀائي. سائين گهوٽ صاحب توهان ٿورو موڙ مٿي ڪيو ائين ٿو لڳي ڄڻ شرط تي جيڪو ڍڳا ڀڄائيندا آهن ڏاند اهي ٿا لڳو توهان ٿورو موڙ مٿي. سائين اسان سان ويل ٿيل آ اسان هاڻي ڪهڙو منهن مٿي ڪيون. جهڙو اٿئو اهو ئي کڻو هاڻي جهڙو به آهي. اسان ته منهن ڏيکارڻ جهڙا ئي نه ٿيا آهيون دنيا ۾ سائين. توهان هاڻي پروگرام ۾ آهيو لائيو پروگرام ۾. حشر ٿي ويو سائين مون سان وڏو حشر ٿي ويو. سائين توهان سان اهو ٿيو آهي بلڪل. سڄي عزت هلي وئي اسان جي سڄي مٽن مائٽن جي عزت هلي وئي سائين. سائين هاڻي شادي پيا ڪيو ان کان پوء ته اونئي توهان. قسم آ جهڙو يار ضامن چئين ڏيندومانء هر شيء وڏيري وٽ لکرائي پوء ايندم پوء توکي وٺي ايندم بس پوء اچجانء. ۽ مار موچڙو؟ ڪجهه به نه ٿيندو جو هٿ کڻي وڃان نه اهو به لکرائجانء اتي بس مان گهڻو ذليل. ادا هي رستو ڪاڏي ويندو؟ اهو هتي ئي هوندو بابا ڪاڏي نه ويندو. نه نه پر وڃي ڪاڏي ٿو ڪهڙي پاسي؟ پاسي باسي کي ڇڏ ڪاڏي نه ويندو اهو هتي آ اسان ننڍي لاء ڳوٺ بابا هتي ڏٺو آ الله ڪاڏي نه ويندو تون جاڏي وڃڻو اٿئي وڃ هي هتي هوندو ها. هلو. هلو. ڇو صبح کان وٺي فون هڻي هڻي بيٺي آهيان ته بيلنس به نه موڪليوئي. اڙي بيلنس ڪاڏانهن موڪليان صبح کان وٺي مان فون هڻي هڻي بيٺو آهيان تنهنجو بند آ فون نڀاڳي. هلو. هلو، مار پوئي خدا جي ڪا قهر پوئي، ٻارن جو به نٿو پڇين، پاڻ به فون نٿو ڪرين، ڇا ٿيو ٿئي؟ ڪراچيء وئين ته بس ڇا؟ اڙي مان صبح به ڪئي هيم. قرآن ئي آ ڪوڙو، ڪوڙو آ قرآن ئي. مان ڏسندي ٿي وتان، هيڏانهن ڏسان، هوڏانهن ڏسان، درن ڏي ڏسان ته ڪاڏانهن ته اهو ڪنو منهن ڪڍندو ته منهن ئي نه ڪيو ٿئي، ڪنا. اٿي بيغرت ڀيڙا بيغرت هتي ڌپ ڪڍڻي تان اڳ ۾ گهر گهاٽ ڪونهي ٻاهر وڃي هڻين هيڏي ڪاڏي ٿو مري پيو.